ང་ཏི་امام بارہ لیگی چھقپو سونگسے یودپا۔ امام بارہ چھقپوے حد پو دے حساب سونگسے یودپا، بُوژھی ستاغو لا جُوکسے نہ گبی بُوسترِنگ ییکھہ نہ دے مسجد ینگ دوسے پردی نُو یُوکھہ گوا ژوخ بیاسے گبی پنجری فیونگ لہ گوے اِنپا۔ انگون زیرین یا سامونے مشرقی یودپی خانو۔ اچھا پنجرونگ ژھہ چھقسے نہ اوپن یودپا، اپِنگُون ضعیف العمر کُنی دینگ دُوکپی اِنپا۔ بغیر پردہ اے گنگمہ لہ یولے تان٘ید زیرین۔ اچھا دے وخ لہ نظام پو یودسُوک حاجی پی رے۔ ماتم سری۔ طاووس چو اپو عباس اِنپا جُو۔ اچھا طاووس ماتم چھودپا چِک نہ اپو عباسی دخون چنگ گون ہلق بون ہلق کُن کھورے۔ اچھا کھوانگ چھنگ تنگسے کھو لہ کھری کھہ درُول بادپا ٹھیان٘ین۔ لیب لیب چھونگسین چِک کھو کھورے گوے اِنپا۔ دے اونگسے اچھا جناب عالی طاووس باووس چو۔ اچھا گیوخپی ماتمی کھہ رواج یودپا جُو، علی اکبری فیاقپو گیوخپی بنگ کسل بیونگ زیرے بنگ پو اپو عباسے زیربی اِنپا جُو۔ ٹھپ ٹھوپ نہ بے اِنپا ماتم یا فیاق کُن ژھرمو نی بیا دُوکتوپا دیانگ لہ ن٘ئی کھہ فیاق مہ فوقفی۔ فیاق بین چی امام باڑیانگ جُوکس یا رب رُوب پِنگ نُو ماتم بیدپا گیوخپی ماتم پو جُو صبح عاشورہ۔ دیکھہ علی اکبری فیاقپو آخری اچھا بنگ کسل بیونگ زیربا چِک اپو عباس یا منبری چھن پِنگ دُوکپی اِنپا تاووس خانی زگو وینو۔ ییکھہ نہ قبلہ لہ لوق لوقسے چھنگ کھونگ کھوری دے لکھر پو تنگسے نہ اللہ اکبر اللہ زیرے کھو بنگ زیربی اِنپا جُو۔ محشر گویدپا۔ منظر کُن دے وخ لہ میونگ سادہ یودپا دوسے ژو قیاس آرائی میدپا۔ تہہ دل نہ زیرفی چیز کُن یونگُن کھوانگ صحیح نیانگ دیون غلط دو تصور چی مید۔ ربوس چِک یودپا۔ دے ربوس چِک پو دوسے یود جُو۔ دے ربوس پو دوسے زگوے فیوخسی شرژے فیوخ لہ یودپی گب فیوخسی زگو جُو دے۔ جنوبی یودپی زگوے کنا جنوبی یودپی ربوس پو سنپی امام باڑی ربوس پو اِن۔ سنپی امام باڑی۔ دے من بکا او تبکا زیرے بی آیور بیاسے وجب لہ الجنہ۔ دو باغ علم شاہ ربیسے یود جُو۔ دینے فیوخیہ چِک پیکہ کھوس ربیسے یود بقلم خود غلام شاہ۔ دو اپو چو غلام شی نشانہ سہ یود جُو دیکھہ۔ دو شِنگ کھن پو اِن سُو ن٘تی عبدالحسین پو اِن جُو۔ ن٘تی قدیمی شِنگ کھن یُولِنگ نُو گربہ، گربہ پو اِن جُو۔ شِنگ کھن عبدالحسین پہ گنگمہ شِنگ کھن اِن۔ اچھا، 1965 نُو کھو ہرتی والا میٹنگ بیاس جُو۔ تمام سرکردہ گنگمہ زدمس، زدمسے اخونی زیرس چنگ مسئلہ مید، انشاءاللہ ن٘تا امام باڑو لیخمو بیاسے شوید جنگل نی شِنگ پو چی بیاسے کھیونگ نہ ن٘تی یود طاقت ن٘تی یود۔ تا دے وخ سی میونگُن کھُر تھیاق چن یودپا جُو۔ گوانہ چنگ مسئلہ مید، کھیتانگ شچوے کھہ ایگری گوا رگوسید۔ چھونڈرے ن٘تانگ لہ زدم زدوی فوقپی اِن، مار فے، زن فے زدمسے فیوک ژھیر چی سونگ نہ، اومی ژھیر چی سونگ نہ، کاریگر چی کھیونگ نہ دونگُن لہ۔ اور ن٘تی نہ ن٘تانگ ننگ نُو زین، لس بیا نہ چھوقپی اِن، کار خیر اِن، اے دو زیرے شُوٹ چُوکسے نہ، دوسے اسلامی سکول تنگ فوے، دیکھو، کھونگ اِنپا جُو، بیُو پی ہرکے یودپا، دیکھو المصعب پی، دے جِنگ پیکھہ شربہ دمس۔ دمسے نہ کوق پی جق لہ۔ انتہا کوشش بیاس، تیاری بیاسے، شِنگ لیب گِنتی، توقژے گنگمہ کھیونگسے، کوق پا لہ تیاری بیاسے، من نہ ینگ پروپیگنڈا لنگس جُو۔ دے وخ لہ ن٘ا انے کھہ یودپی اِن۔ ن٘ا ژھونژے یودپا۔ ن٘ا انے کھہ ہرنا بین دُوکپا نہ پروپیگنڈا ینگ تھل پی ستب گوا نہ دوسے ابا پا احمدی اتو اپو غلام۔ لیپ چھونگ لہ بُو شِس پہ سکیتے زیربی اِنپا ن٘تانگ اولڈینگ پونگ لہ خاؤ منا۔ بُو شِس پونگ لہ یا بر پینگ نہ ریونگ لہ چھِنمہ سکیا ژوخپو ینگ چیز ینگ زیرنا۔ اپو سونگسے نہ یا بُوسترِنگ دُوکپی گین فیوخسی بُوسترِنگ خانے تھوق پیکھہ گِنتی تنگس جُو۔ تنگما نہ ٹروسوق تنگسے یودسُوک ہرژا لہ۔ یا گِنتی گنگ پو ٹروسوق نہ دیسے اپو فیونگس جُو۔ فیونگما نہ ینگ غا چھونگس، ینگ غا چھونگس، ینگ مہ تھل دُومی کھری ژنگ جُو امام باڑہ کوقس مختصر۔ کوقسے نہ دوسے کوق فا ژوخ مہ سونگفی اِن جُو، دوسے پابوی کھہ ہرژِگید ن٘یرگیانگ تان٘ید ٹھٹھری کھہ یودپا جُو۔ ٹھٹھر پو جُو دوسے کھر کُن ہرژِکسے مید تا جُو دے۔ کھر کُن ہرژِک فا ژوخ ار نہ دیر چھوغو بیم۔ دے بیم کُن دوسے ن٘تانگ لہ ینگ کھر کُن ینگ ہلتوس یا ستف پیکھہ یودپا چھوغو چھوغو ن٘تی جبل چی نِ٘یس سُوم میدپا اولڈینگ مید سُو۔ کھو لا جبل جنگ زیربی ین دے موٹا ریل بو جو۔ کھو کھئی کھیونگسے نہ دے شِنگی بریانگ تنگسے نہ دے وخ سی میونگ درے ژوخس۔ ننن مشکل لہ کم از کم 15-20 دن لہ میدپا کھوے رگیانگ مہ گوق جو۔ ژھیر چِک کوقپا دینے بریانگ ردوا یود۔ دونگ خشق پڑق بیاسے تھینما ینگ شِنگ نہ تھوکپا۔ دے مشکل لہ دے وخ سی دینا زدونگ بوی، اچھا دینے سامان بقچی سا دے رگیانگ بریانگ نہ تھوبفی اِن جویا۔ دے زمانی اپونی ہرژِکفی دو سُو ہرژِکسے نہ رب العالمین لہ چھد کھہ۔ گوانگمی کھر پو کوقسے غلام شاہ دیکھہ کھیونگفی۔ یا و یا۔ تا دونگ نہ، خاص کر ن٘ا لہ یاد مید جو، ن٘ا لہ تھونگ پو ن٘ری سامنے امام باڑہ ہرتِکفی اِن جو۔ دے من نہ اولی شونگ، مو شونگ، ہرغو ژھِل۔ دی گنگمِنگ الگ الگ ٹیم تنگ جو، اخونی تھنگشِنگ چدپا۔ تھنگشِنگ چدپا دے لہ چوے اختیار اِنپا جو۔ چوے کنا اجازت کھیونگ امام باڑہ تنگما لہ۔ ن٘تی یُولی کاریگر جنگی مادی دونگ دے والا مشہور معروف لس لینما لہ تکڑا می اِنسُو، یا اے ارکاش کُن ن٘ا لہ خاص کر ن٘وزِن مید جو۔ دے والا ن٘تی کاریگر چی کھوانگ مہ میدپا۔ مستری زیربے، اچھا جناب عالی مشہور شِنگ کھن چی سہ میدپا۔ حاجی محمود حسین نہ ن٘ئی اژے ژائی۔ ہے پا اپو رضا۔ رضا نہ ن٘ئی حاجی محمود حسین جو۔ دی ن٘یس کو سِکپون اِنسُو۔ تُولو پا حاجی رحمان یتانگ لہ ننگ پو پتہ یود دے۔ گوندے روڈ ینگ سرتیپس دو کھونی دو منزلہ تنگسے چی ژوخ چی یودپا دے یونگ سِکپون اِنپا ینگ۔ دے رگیانگ پو دونی تنگسے زیرے۔ زیربادپا۔ گوانہ دو بیاسے یودپا دے نہ اخون فدا لہ شوے امید گوانہ کھو کاریگر ژا لہ بیونگ جو۔ پسکیوم پا شِنگ کھن محمد زیرینگ چِک جو، دوسے عبداللہ ایکہ یود جو دے بے نظیر چوک نہ گونگمے کہ کھو ننگ بانگ لینے شِنگ لس تنگ یود جو۔ ن٘تی مرحوم اخملی پہ تقی بُوسترِنگ اتا۔ اچھا دے کنہ کھو دے شِنگ کھن پو کھیونگس جو۔ اچھا پاری نہ مستری کھیونگس۔ ژھرمہ اپوے گنگمہ زیرس اخون پا سی اولڈنگ پی کہ میشہ تنگما لہ نیا رولبا اپوے کھیونگسے۔